مالک یوم الدین۔ ایاک و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرجہم۔ صلوات۔ کافی مجمع ہے، بلند آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ جیویں مالک کائنات دا نام بلند ہے، بلند نعرہ سݨاؤ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام دے جلد ظہور واسطے بلند صلوات۔ تھوڑا جیہا نہیں کھولنا، تھوڑا جیہا کھولنا۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. بلند صلوات۔ وآله الطيبين الطاهرين المعصومين. وقال في شأنه: وما أرسلناك إلا رحمة للعالمين. اچی صلوات۔ پیا ٹردے نانکے وطنوں توں۔ بسم اللہ، بسم اللہ۔ انجے حق آ جیویں تساں استقبال کیتا ہے۔ انصاف کرو نا، نانکا وطن چھوڑنا سوکھ ہے؟ وت نانا ہووے نبیاں دے سردار جیسا۔ پیا ٹردے نانکے وطنوں توں کون؟ اتے آخری وار حسین رووݨ دی ڳل اے، ݙیدھے ول ول روضہ۔ بسم اللہ۔ نانے دا ہس دل ݙاڈھا بے چین۔ بسم اللہ۔ میں لکھ واری آکھاں، او ݙیدھے ول ول روضہ۔ نانے دا ہس دل ݙاڈھا بے چین۔ جنہاں رووݨے، ہر عرش ویندے جݙاں درد بھرے۔ تے حسین کریندن ویݨے، کیڑھے ویݨ؟ رو رو کے آہدن میݙی اوکھی سوکھی نبھ ویندی پر نال نہ ہوندی۔ بسم اللہ، بسم اللہ، تساں ٻہوں سوہݨی وکاݨ ݙتی ہے۔ میں ایہو لفظ وت پڑھداں، مگر رنگ ہور نال پڑھداں، اور یقین رکھنا سارے مکاݨ شامل ہو ویسن۔ ناراض نہیں ہووݨا۔ ودا ٹردے نانکیاں ڳلیاں وچ۔ بسم اللہ، بسم اللہ۔ اے لفظ اڳلا میرے پاسے ویکھ کے سݨسو۔ ودا ٹردے نانکیاں ڳلیاں وچ، 3 سال دی دھی نوں، بسم اللہ، چا کے ویکھے در دیوار مدینے دے، حسرت دی دید بھنوا کے، تے ودا اپݨے آپ کوں آہدا ہے، اکھیاں چوں نیر وہا کے۔ کیڑھی ڳل رو رو کے آہدن، راتیں ٹر ویساں گھر چاہلی وچ، ہک دھی بیمار۔ مالک تہاݙی عبادت اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرماوے۔ بانیان عشرہ محرم دے مالک حاجات پورے فرماوے، پریشانیاں دور فرماوے، بخت اقبال رزق دے وچ وسیع تر اضافہ فرماوے۔ اے جتنے بزرگان اس دنیا توں ٹر ڳئے ہن، مالک درجات بلند فرماوے۔ جنہاں جنہاں لوگاں نے اس پاک مشن وچ حصہ لیا ہے، مالک انہاں دا منظور و مقبول فرماوے۔ مالک جیڑھے بیمار ہن، بیمار کربلا دا صدقہ شفائے کاملہ عطا فرماوے۔ جیڑھے اولاد واسطے سکدے ہن، باب الحوائج شہزادہ علی اصغر دی اماں دی جھولی اجڑن دا صدقہ جھولیاں آباد فرماوے۔ ضروری دعا ہے، مالک ساݙے پردے آلے وارث دا جلد ظہور فرماوے، ساݙے گناہ معاف فرماوے، ساݙے وچ او قوت پاوے جو 12ویں دی قدم بوسی کر لویے، زیارت کر لویے۔ ہݨ اکھیں صاف کر کے صلوات پڑھو سردار۔ میں کل بھی گزارش کیتی ہے کہ میں 2 بجے حاضر ہوساں تے اڄ 2:25 تے ٹائم ملے۔ کل توں مہربانی کرو، مقدر نال ڈیوٹی آ ڳئی ہے تے کوئی سݨا لوے۔ میرا مسئلہ کوئی نہیں، میں مولا دی عطا ہے، میں 5 منٹ ہی پڑھ سکداں تے 5 گھنٹے ہی پڑھ سکداں۔ ہاں، اے تساں اپݨا ٹائم آپ ویکھݨا ہے۔ اجازت ہووے، فضائل دی نوکری اڄ ہک معظمہ دی شان وچ سݨاوݨا چاہنا، ہک طاہرہ دی شان وچ سݨاوݨا چاہنا۔ رباعی دی پہلی سطر ہی تہانوں پتہ لڳ ویسی میں کیندا شان سݨاوݨا چاہنا۔ میرا سلام ہو زہرا تیرے گھرانے پہ۔ بسم اللہ، بسم اللہ، تساں وسدے رہو۔ میرا سلام ہو زہرا تیرے گھرانے پہ، کیوں تیرے اصول ہی رائج ہوئے زمانے پہ۔ بسم اللہ، بسم اللہ۔ تیرے اصول ہی رائج ہوئے زمانے پہ، میری جبین جھکی ہے تو کفر کیوں کیسا ہے؟ میری جبین جھکی ہے تو کفر کیسا ہے؟ رسول جھکتے ہیں زہرا کے آستانے پہ۔ ہمیشہ آباد رہو، ہمیشہ۔ جی بسم اللہ۔ ناراض نہ ہو تو اڳلی رباعی سݨاواں چا۔ جس کو بابا کی زیارت بھی مصلے پر ہو۔ بسم اللہ۔ جس کو بابا کی زیارت بھی مصلے پر ہو، آنکھ کھولے تو تلاوت بھی مصلے پر ہو۔ بسم اللہ، بسم اللہ۔ تساں وسدے رہو، ہمیشہ آباد رہو۔ جس کو بابا کی زیارت بھی مصلے پر ہو، آنکھ کھولے تو تلاوت بھی مصلے پر ہو۔ لفظ آہدا پیاں، پہنچݨا تساں آپ ہے۔ ہم بتول فقہ میں کہتے ہیں اس بی بی کو جس کے بچوں کی ولادت بھی مصلے پر۔ بسم اللہ۔ یا علی۔ چشتی۔ زندہ و سلامت رہو، ہمیشہ آباد رہو۔ اتھائیں قصیدہ پڑھوں ہم، تہاݙی محبت ویہدے ہوئے ہک رباعی ہور سݨواوݨا چاہنا۔ اپݨے کولوں کچھ نہیں آکھ رہیا، قرآن کہہ رہا ہے کہ باطل ہے سارا دین۔ بسم اللہ۔ قرآن کہہ رہا ہے کہ باطل ہے سارا دین، سرور کی لاڈلی سے مودت کیے بغیر۔ بسم اللہ، بسم اللہ۔ سرور کی لاڈلی سے مودت کیے بغیر پانی کی ایک بوند بھی، پوری توجہ، پانی کی ایک بوند بھی پینا حرام ہے، ہر دشمن بتول پہ لعنت کیے بغیر۔ اے محسن اعظم، تیرا دم بھرتے ہی رہیں گے۔ اللہ جلدی بابا، جلدی۔ ماتم کرتے ہی رہیں گے۔ راز چھپائے پردے پہ، پاک زہرا کے دشمن پہ لعنت کرتے ہی رہیں گے۔ نعرۂ حیدری۔ بسم اللہ۔ ہے اجازت سݨاواں قصیدہ؟ عظیم مجمع، سمجھدار لوگ، پڑھے لکھے چہرے میرے سامݨے موجود، مینوں یقین ہے میرا لفظ ضائع نہ ہوسی، بلکہ اے بھی یقین رکھنا، پہلے فقرے دے اتے گرمی تے تھکاوٹ کوڑیاں دے ویہڑے چ ونڄ پوسی۔ سݨاوݨا طاہرہ دا شان ہے۔ علی دو جہاناں دا مشکل کشا ہے، علی کیتے مشکل کشا سیدہ ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ زندہ سلامت رہو، ہمیشہ آباد رہو۔ علی دو جہاناں دا مشکل کشا ہے، علی کیتے مشکل کشا سیدہ۔ بسم اللہ، بسم اللہ۔ ثانی شعر سݨاواں، حلالیاں موالیاں دے دل ٹھر جاون، ایمان تازے ہو جاون، مگر میرے پاسے ویکھ کے ثانی شعر سݨنا ہے۔ علی دو جہاناں دا مشکل کشا ہے، علی کیتے مشکل کشا سیدہ، علی کی، دیکھو میرے پاسے، کشا سیدہ، زمانے دی ہر ماں تاں پتراں دی ماں ہے، مگر اپݨے بابے دی ماں سیدہ۔ بسم اللہ، بسم اللہ۔ زندہ سلامت رہو، ہمیشہ آباد رہو۔ سݨاوݨا اسے معظمہ دا شان ہے۔ عابدہ، کاملہ، راضیہ، مرضیہ۔ شان پیا سݨوینداں۔ تقیہ، نقیہ، زکیہ۔ بسم اللہ۔ اس معظمہ دا شان پیا سݨوینداں، مگر دلیل ویکھݨی ہے۔ دلیل کیڑھی ݙے کے شان سݨاوݨا چاہناں؟ کلام خدا ایندے در تے لہندا، ایندے گھر تے اپݨا پدر پچھ کے آندے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، پوری توجہ قبلہ۔ کلام خدا وے ایندے در تے لہندا، ایندے گھر تے اپݨا پدر پچھ کے آندے۔ ایندے گھر تے اپݨا پدر پچھ کے آندے۔ حدیث کساء دا ذرا ترجمہ پڑھ، محمد کیتے شفا سیداں۔ بسم اللہ، بسم اللہ۔ ہمیشہ وسدے رہو۔ میں اس توں زیادہ قیمتی شعر سݨاوݨا چاہناں۔ دستور ہے، قانون ہے، جتنا شان بلند ہووے، اتنے زیادہ اختیارات بھی ہوندن۔ انجے ہوندا ہے نا، جیویں عہدہ بلند ہوندا ونڄے، اختیارات ودھدے ویندن۔ مالک کائنات نے اس معظمہ نوں شان جو اتنا بلند عطا کیتا ہے۔ میں دسݨا چاہناں اختیارات کتنے ݙتے۔ میرے پاسے ویکھ کے اختیارات سݨنے۔ ایکوں کل خدا دا مالک بݨا تے سارے زمانے دا پالک بݨا۔ بسم اللہ، بسم اللہ۔ نہیں، نہیں، میں ثبوت ݙیوݨا ہے، کیویں سارے زمانے دے پالݨ والی بݨائے۔ ایکوں کل خدا دا مالک بݨا تے سارے زمانے دا پالک بݨا۔ کیویں؟ میرے پاسے ویکھسو۔ زمانے دا پالک بݨا۔ کیویں؟ زمانے دی روزی جداں ونڈ کے آندے، تاں ݙیندی علی نوں غذا سیداں۔ بسم اللہ، بسم اللہ، ہتھ اچے۔ بسم اللہ، بسم اللہ۔ اے قصیدے دا جیڑھا حکم ہے، او کل۔ اڄ ایہو موضوع پڑھنا ہے تے میں ڈھیر سارا پڑھنا، تساں ٹائم ضائع کیتا، مگر ہݨ بھی سݨیندا پیاں۔ ذہناں نوں بلند رکھنا کہ جو معظمہ دا شان بہت بلند ہے۔ میری جرات ہی نہیں جو میں پورا شان سݨا سکاں۔ میں تاں اپݨے شعور اور معصومین دے فرمان دے مطابق سݨیندا پیاں۔ پہلے لفظ اتے پوری توجہ۔ اجازت کی خاطر محمد کھڑا ہے، خدا جانے زہرا حقیقت میں کیا۔ بسم اللہ، بسم اللہ، تساں وسدے رہو۔ اجازت کی خاطر محمد کھڑا، خدا جانے زہرا ہاں، اور نبی کہہ رہے ہیں، کون نساء ہے، خدا کہہ رہا ہے حجاب خدا۔ بسم اللہ، بسم اللہ۔ کائنات دی قیمت دا شعر پیا سݨینداں، اور اس شعر دے وچ تہاݙی طرفوں، اپݨی طرفوں ہتھ جوڑ کے اسے طاہرہ سئیݨ دے اڳے گزارش پیا کرینداں۔ کر لیں گزارش، تہاݙی طرفوں، اپݨی طرفوں گزارش کیڑھی پیا کرینداں؟ ہتھ جوڑ کے گزارش پیا کرینداں، یوں تیرا جامِ کرم گھومتا کہ شبیر تیرے قدم چومتا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ یوں تیرا جامِ کرم گھومتا کہ شبیر تیرے قدم چومتا۔ ہاں۔ عالم جس کا مشکل کشا بن گیا ہے، وہ غازی بھی تیری دعا سے ملا۔ بسم اللہ، بسم اللہ۔ جتھے میں کل تیاری دا مضمون چھوڑیا ہا، اتھوں شروع کرݨا چاہناں۔ اگر او منظر ذہن اچ ہویا، میں بن توں شروع پیا کرینداں، ہو سڳدا ہے شام دی تھکی ہوئی سئیݨ ٻہوں ساری منظوری ݙے چھوڑے۔ کچھی دا مجمع، بزرگاں دی نگری، مینوں یقین ہے میرا لفظ ضائع نہ ہوسی۔ پہلے لفظ تے پوری دید کریں۔ او گھن کے جوڑی پتراں دی او آئی زینب ویہڑے ماں دے، او میں ویر اجازت گھن آئی ہاں، آکھے لڳ کے ڳل بھرا دے۔ بسم اللہ، بسم اللہ۔ میں لکھ واری آکھاں، میری نوکری جو ہی ہے، میں وت پڑھداں، مگر تیسرے لفظ تے ماتم کرݨا ہے۔ میں گزارش کیتی ہے، گھن کے جوڑی پتراں دی او، بسم اللہ، آئی زینب ویہڑے ماں دے، او میں ویر اجازت گھن آئی ہاں، آکھے، لفظ سݨیں۔ او میں ہر منزل تے ہتھ دے، شالا جیوی پتر سجاد۔ او میکوں ہور تاں کوئی او ارمان نہیں، او کھا درد ڳئے صغریٰ۔ بسم اللہ، بسم اللہ، نال آؤ نا۔ اڄ میں مقصد سݨاوݨا چاہناں۔ جیڑھے ویلے بھیݨ نوں آندا ݙٹھے، میرے آقا حسین نے جوڑی نال، لفظ آہدا پیاں، یقین رکھݨا ہر بندہ سمجھیسی۔ اس ویلے سݙ مار کے فرمیندن، غازی ویر، ہݨ کربلا دے مسافراں دی فہرست لکھ۔ بسم اللہ۔ انجے حق آ جیویں تساں لفظ سمجھے۔ ہݨ کربلا دے مسافراں دی فہرست لکھ، کیوں جو فہرست دے مالک آ ڳئے۔ بسم اللہ۔ میرے آقا نے کاغذ قلم دوات چائے، سرنامہ لکھیا، نصر من اللہ و فتح قریب۔ میرے آقا فرمیندن، غازی اڄ اے نہیں لکھݨا، لکھ انا للہ، بسم اللہ، و انا الیہ راجعون۔ غازی آہدن، مولا اے کلمہ تاں مصیبت دے ویلے لکھیندے۔ میرے آقا رو کے فرمیندن، غازی، اس توں وݙی مصیبت ہور کیڑھی ہے؟ زینب ٻاہر پئی آندی ہے۔ بسم اللہ۔ غازی آہدن، مولا لکھاؤ۔ میرے آقا فرمیندن، لکھ، پہلے پہلے زینب بھیݨ میرے ہمراہ۔ بسم اللہ۔ کسے تے اعتراض نہیں، لیکن میرا دل نہیں مندا، عقیدہ نہیں مندا، مولا اسیرۂ شام لکھایا ہووے تے غازی لکھ لیا ہووے۔ میں تاں انجے پڑھدا رہنا، حکم امام آ، پھر بھی سائݨ دا ناں غازی نے کمبدے ہتھاں نال۔ بسم اللہ۔ وت فرمائے نے، لکھ کلثوم بھیݨ میرے ہمراہ۔ کلثوم پاک دا ناں لکھ کے غازی ہتھ جوڑ کے آہدن، مولا، اگر اجازت ہووے تلے نوکر دی بھیݨ دا ناں لکھاں چا۔ میرے آقا رو کے فرمیندن، ضرور لکھ، اس دا تاں ٻہوں حصہ ہے کربلا اچ۔ تساں نہیں سمجھیا؟ غازی آہدن، مولا کیویں ٻہوں حصہ؟ میرے آقا فرمیندن، اڄاں ساریاں وسدیاں ہوسن، رقیہ پہلے اڄڑ ویسی۔ بھیݨ دا ناں لکھݨ دی اجازت ملی ہے۔ غازی دے دوئیں ہتھ مولا دے قدماں تے آئے، قدم نپ کے آہدن، ٻہوں اوکھے سفر عراق دے ہن وو، بھیݨی دا ناں لکھوا نہیں۔ کیوں؟ او نوکر دی بھیݨ جو حاضر ہے، او زینب توں سفارش۔ بسم اللہ، بسم اللہ، ایں حق مکاݨ ݙیوݨ دا۔ غازی آہدن، ٻہوں اوکھے سفر عراق دے ہن وو۔ بسم اللہ۔ بھیݨی دا ناں لکھوا، او نوکر دی بھیݨ جو حاضر ہے، او زینب توں سفارش کرا۔ جواب سݨاواں چا، او ہک راز ہے میݙے زبان دے وچ، او غازی راز کھلا۔ وجہ، او میݙا مشن مکمل نہیں تھیندا، آ ونڄے شام جے او۔ بسم اللہ، بسم اللہ۔ تیاری تاں کر ماتم دی۔ وت میرے آقا فرمیندن، بھیݨ دا ناں لکھ کے، ناراض نہیں ہووݨا، پہاڑ مصائب دا جیڑھا سݨاوݨا چاہنا، ہݨ میرے حرماں دے ناں لکھ۔ بسم اللہ۔ حرماں دے ناں لکھیندے پئے ہن۔ ہک بی بی کول آ کھلی ہے، جیندی انگلی دے نال 13 سالاں دا یتیم ہے۔ بسم اللہ۔ میرے آقا نے اٹھ کے استقبال کیتا، بھرڄائی حکم۔ بی بی آہدی ہے، میں تاں پچھݨ آئی ہاں، حسن دا حصہ ای کربلا اچ ہے یا کوئی نہ؟ بسم اللہ۔ میرے آقا فرمیندن، بھرڄائی توں مالک ہیں۔ بی بی آہدی ہے، وت میرا تے میرے پتر دا ناں لکھا۔ میرے آقا نے لکھا ہے، ہݨ تیاری کرے ماتم دی۔ وت فرمیندن، غازی ہݨ میریاں دھیاں دے ناں لکھ۔ لکھ فاطمہ کبریٰ میرے ہمراہ۔ غازی نے لکھیا ہے، فرمیندے، لکھ معصومہ سکینہ میرے ہمراہ۔ غازی آہدن، مولا کسے بی بی the ناں رہندا تاں نہیں پیا؟ میرے آقا فرمیندن، جیندا توں پچھدیں اس اتھائیں رہݨا ہے۔ امام دا حکم آ، معصومہ دا ناں غازی نے لکھݨا شروع کیتا ہے۔ اڄاں سین مکمل نہیں ہوئی، ہک چھوٹا جیݙا ہتھ غازی دے ہتھ تے آئے۔ ہولے ہولے آواز آندی ہے، میݙے پیو دے سفر دا جھڳ چاچا وو۔ بسم اللہ۔ تحریر دا رنگ بدلا۔ بسم اللہ کرا۔ میری نوکری جی ہے، میں آکھے ماتم دی تیاری کر۔ بی بی آہدی ہے، میݙے پیو دے سفر دا جھڳ چاچا وو۔ بسم اللہ۔ تحریر دا رنگ بدلا۔ او میں راضی آں اپݨی قسمت تے، او میݙا بیک، ادھر ویکھ۔ او یا لکھدے حسین دیاں ترائے دھیاں، یا لڳدی کجھ صغریٰ۔ بسم اللہ، بسم اللہ۔ چوتھا فقرہ سݨیں، مصلے تے وی روسیں۔ او یا لکھدے حسین دیاں ترائے دھیاں، یا لڳدی کجھ صغریٰ، ہاں۔ او یا اکبر آݨ کے خود آکھے، او تیݙی وچ محمل۔ او یا لکھدے حسین دیاں ترائے دھیاں، یا لڳدی کجھ صغریٰ، او یا اکبر آݨ کے خود آکھے، او تیݙی وچ محمل۔ غازی آہدن، میں تاں تہاݙا نوکر ہاں، میری جرات نہیں جو میں سفارش کراں۔ آپ بابے نوں آکھ، بابے دے کول آئی ہے، میں بابا ݙاڈھی بیمار ہاں، نالے تہاکوں پتہ ہے میں اکبر توں بغیر نہیں رہ سڳدی، مینوں نال لے ونڄو۔ میرے آقا فرمیندن، صغریٰ تیرے حصے چ وچھوڑا۔ بسم اللہ۔ تے میریاں دو مجبوریاں۔ بی بی آہدی ہے، کیڑھیاں؟ میرے آقا فرمیندن، پہلی مجبوری، توں میری ماں دی ہم شکل ہے۔ دوسری مجبوری، توں بیمار ہیں تے سفر اوکھے ہن۔ اے لفظ سݨے، بابے دے قدماں تے جھݨ پئی ہے۔ بی بی جیڑھی ڳل کیتی، اساں قبر اچ روݨا ہے۔ رو کے آہدی ہے، توڑے اوکھے پندھ سفراں دے، میں کوئی تکلیف نہ ݙے۔ وجہ، او میکوں شوق ہے ویر دی شادی دا، او میں پیدل ٹردی۔ بسم اللہ۔ او میکوں شوق ہے ویر شادی دا، او میں پیدل ٹردی، او میں ویر اکبر دی بنری کوں کئی تحفے پیش کریساں۔ او مرض میݙی او تھی ختم ویسی، او جݙاں سہرا وی۔ ماتم حسین۔